ہے شہ ابرار کا چہرہ دیکھیں تو دعا مانگیں یہی یوسف کنعان کہ تکتا رہو خالق تیرے شہکار کا چہرہ تکتا رہو خالق تیرے شہکار کا چہرہ اور خدا برتر نے سب توچا میرے نبی دا مقام رکھے جب ایمان کر سبحان اللہ ایک ادھ پھڑے کرو سرکار دی آمد واسطے سکرد محمد رب سبحان اللہ خدا برتر نے سب توچا میرے نبی دا مقام رکھیا نہ رکھیا ہوئے کسے دا جہڑا وہ میرے آقا دا نام رکھیا حبیب کہہ کے حبیب اپنے دے اندوی ڈن کے وجائے ناصر کسے دے رب دے کسے دے لب دے درود رکھیا کسے دے لب دے سلام رکھیا اور رٹھے ور قرآن دا کھول سارے تیری شان دیا نہ کوئی ہور رٹھا تیری شان دا کرے مقابلہ جیڑا انہوں عاشقہ اصلی چور رٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے جنہیں رب دی میندائی اور شور رٹھا بس اللہ والے گل مکا چھوڑی اسا ہور رٹھا اسا ہور رٹھا اللہ والے گل مکا چھوڑی کہ تسا ہور رٹھا اسا ہور رٹھا کسے ہور دی جا نہیں نینا وچے سرکار دی جلوہ گائے ہوئے جس وچ یاد نہ سونے دی او سا بھی دس کوئی سائے میں حاکم نہیں میں نوکر ہاں میرے تن منداؤ شائے او دے قدم ہون میری جد نکلے ایو حسرت شوق تے چائے دل چاہتے کہ ساڑی جد نکلے تے سرکار دے دیدار ہوئے او بدا کر سبحان اللہ سامنے ملک پاکستان دے عظیم سناخان مصطفیٰ بلبلے خوش نوا جناب محمد ظفر اقبال قادری صاحب حدیث جناب مصطفیٰ پیش فرما کے دوارے ساڑے قلوب و ذہنوں منور و مدر فرما سے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ حیدری نعرہ خوفیہ جشن عید میلاد النبی سرکار کی آمد اج کون خوشبو I'm
وساں نظر کرے تے کنڈے نو کلی کرتا مولا علی دا لگتا کچھ وی نہیں جڑا غیر اگے جا کے تلے کردا مولا علی چاندے جیسے دا پھل ناصر اللہ ਘਰ ਭਾਈ।
قدری نعرہ خاصیہ اسنید میلاد النبی سرکار کی آمد دلدار کی آمد منٹھار کی آمد لجبال کی آمد مختار کی آمد پیر طریقت رہبر شریعت حضرت علامہ پیر سید حسین رضا شاہ صاحب سکانی مد ذلہ والی ہمارے درمیان تشریف لائے اعلیٰ وسلم مرحبا دل کی عطا مہرائیوں سے خوش آمدید مبارکباد پیش کرتے ہیں تمام اہلیان چک کی طرف سے اہلیان علاقہ کی طرف سے بھائی خضر کی طرف سے ان کے بھائیوں کی طرف سے تمام آنے والے معزز مہمانوں کو دل کی عطا مہرائیوں سے خوش آمدید سناخان مصطفیٰ بلبل خوش نوا جناب واجد علی بغدادی صاحب آپ کو بھی دل کے عطا مہرائیوں سے خوش آمدید جناب بھائی محمد ناصر سرگانا صاحب آپ کو بھی دل کے عطا مہرائیوں سے خوش آمدید جناب محترم عزت ماں فضیلت ماں محمد مبارک صاحب اسٹیج پہ جسے بلائے آپ کو بھی دل کے عطا مہرائیوں سے خوش آمدید تو انشاءاللہ ظفر اقبال قادری صاحب نعت مصطفیٰ پیش فرما رہے ہیں اس کے بعد انشاءاللہ اگلا شیڈول ہوگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ خوصیہ جشن میلاد النبی دو کھڑے